زرزر زينام تمرتاوي قعزو هاجرنا نقدميت مدراخن مقلباتن تساطفون أبركتون كل أكل حبرة سبع قداسي بمخانو بستوهادن زلعل المجدي كعزز منيستر تمرتي أطو سمره رؤسوم أمزاز منايتي تمرتي نوح اسم عبالة أبتح تزبل تيما أبكتما كرن بكلتن سلستن تكمتي استخيره هاجراو على تمرتي نخلو أزغاخيروم منيستر سمره نكل مدياوي سوتافيه تجاباتي دحر مزغان ابتو على علماوي اقاومات مرتي بمرأين بمدهساسن حبراوي مرداتان مفتار زحجز ميت كم استخيره تقيسو زتتلمون زتحنصص مدبات تمرتي نتكبار عيو غزانف سوكفنا سلازخونه صعرتاتنا كنحيل يغبا كبلا غنزيبوم ممهران نخلو محبراوي ጸገማቶም ተጻዊሮም ኣብ ትምህርቲ ዝገብርዎ ዘለዉ ወፍሪ ዝምዝገን ዝበለ ሚኒስተር ሰመረ ኣብ ምጥፋእ ማሃይምነት ዕድላትን ዝርግሕን ትምህርቲ ኣብ ምርጋጽ ሞያዊ ዓቕሚ መምህራንን ትምህርታዊ ዕጥቅን ኣብ ምሕያል ከምኡ እውን ብቕዓትን ሱታፌን ተምሃሮ ክብ ኣብ ምባል ዘተባብዕ ስርዓት ከም ዝተሰርሐን ብዝለዓለ ክድፋኣሎም ምዃኑን ኣብሪሆም تساتفت وعلى شوتات تمرتن خلو كم مكاتعي بزعبة موساد أب جلتات تخفافيلهم عم يغزتن كت عند حرم مكياد نتمرتاوي قعزو هاجرنا بحفشة نمعوات مدبات تمرتن خلو دما بفلاي زي حجزو هنستحسباتن ريتوتاتن أغريبهم ኣብ ኤርትራ ዘሎ ተኽእሎታት ዕድናን ተበፂሒ ዘሎ መደባትን ዝዝቲ ካብ ሓደ ክሳብ ክልተ ጥቅምቲ ኣብ ኣስመራ ክካየድ ዝቐነየ ሓምሻይ ዋዕላ ተዛዚሞም ወኪል ኤሪና ብርሃን ዓንደ መስቀል ተኸታቲሉ ዘቕርቦ ጸብጻብ ይስዕብ وحلول عدنا قسقاس نقطباو عبيت ኣብ ትሕቲ ዝብል ቴማ ኣብ ኣስመራ ክካየድ ዝቐነየ ሰብ ስልጣን መንግስቲ ሓለፍቲ ህግድፍ ዲፕሎማት ወከልቲ ዝተፈላለያ ሃገራት ኩባንያታት ዕደናን ትካላት ወሃብቲ ኣገልግሎትን ዝተሳተፍዎ ሓምሻይ ዋዕላ ዕደና ትማሊ 2 ጥቅምቲ ተዛዚሙ ኣመዛዘሚ ናይቲ ዋዕላ ኣብ ሚኒስትሪ ፀዓትን ማዕድንን ዳይሬክተር ጨንፈር ምሕደራ ፀጋታት ማዕድን ኣቶ መብራህቱ ዕዋዝጊ ንኣገዳስነት ዋዕላ ኣመልኪቱ ኣብ ዘስምዖ መደረ እቲ ዋዕላ ኣብ ጽላት ዕደና ዝነጥፋ ሃገራት ኩባንያታትን ክኢላታትን ስለዝተሳተፍዎ ተመክሮ ብምልውዋጥ ውሕሉል ዕደናዊ ንጥፈታት ኣብ ምክያድ ሓጋዚ ኣብ ርእሲ ምዃኑ ኣውፈርቲ ብኣካል መጺኦም ንዘሎ ዕድላትን ጸጋታትን ዕደናን ሰላምን ምርግጋእን ሃገርና ዘረጋግጹሉ ኣጋጣሚ ምንባሩ ገሊጹ ኣብ ኤሪትራ ኣብ ዓውድ ዕደና ንነዊሕ ዓመታት ዝሰርሐ ገና ዝቕጽል ዘሎ ሚስተር ኣልሳደር ስሚዝ ብወገኑ ኤሪትራ ኣብ ኢንዱስትሪ ዕደና ብእተካይዶ ዘላ ስራሕ ኣብ ዞባ ዓረብ ኑቢያን ሺልድ ብፍሉይ ክትግለጽ ከም ዝኽእላ ጠቒሱ እዚ ዓወት እዚ ኣብ ልዕሊ እቲ ዘለዋ ጸጋታት ስነ መሬት መንግስቲ ነቲ ጽላት ንምዕባይ ዘካይዶ ዘሎ ጻዕሪ ዘጉልሕ ኢሉ ሚስተር ኣልሳደር ኣስዒቡ ኣብ ኤርትራ ዝካየድ ወፍሪ ዕደና ኣብኡ ተሓጺሩ ዝተረፍ ዘይኮነ ብኡቢሉ ንመጻኢ ኣብ መስሕብ ቱሪዝም ውሑስ መንገዲ ዘጣጥሕ ምዃኑ ብምብራህ እቲ ዝተኻየደ ዋዕላ ክፉት قلوتون كلهم أبطلات عندنا زنطف أكلات أب حد ما عد ترخيبهم بزعباتهم وكراتاتهم حجراتاتهم بلجاتاتهم إهين مهين نخبها هلو عدل زخفت بمقانو فولي كمز قبر حبيرو تساتفتي نخلت معلتات زكايرو مويا وركبات زازيمو كاب سلسته كساب حموشتة تقمتي أب استفالا لي عدنا ونطفتات مصنعتن دهساسن زكايد اللبوتا كوم اوين مستفتراوي سنة مدراون ترجماون تأكاتات هاجرنا نمللاي عدات يكايدو اللو حرستو تقديمهم زكايرو لعل ناي قدمه محرس مدلوات سناي كرامات تدميرو اب استفلالي كبابيتات هاجرنا زركب ازرقتي اب صبوق درجه كم زركب كغلص صنيحيوم حدا كفال ناي زدما ازرقتين اوزبا حغازيوم نزي ازرقت زي كساب اب قفو زاتو عتب مكتال كغبرلو دما مزخاخري قريبلو نصصاب سمره ايوب حيلن برقه تقربايوم بزنبره هطور كرامات زراتن أزوب حجاز أب صبغ درجة سلسلة حارستوت وحسنة مجبس سبنت ريتن نموحاس اخلق عنجان سعرن بقبو كعكبون حالافي من استحرشاتن أزوبا آتو خيدان كبروم أزغاخيروم آتو كيدانن إيرينا بزهاب حبريتا أبتن أزوبا أستات 19 هكتار مريت كحرس زغيل كوانتلو كاو 9 مئتاويت كم استحرست غيسو منيستر حرشا مس مشارخطو بمتحببار نيكل تشحن 600 حرستوت 280 كنتال بولتوغ 100 كنتال مشلا 35 كنتال فول ببيت فتنة ملوء مرمرات استقبروا له مرز أزرتي أب 16 من محدار كبابيتات كم استعدل بمحبار أب متاعي نفس وقف من محدار كبابي كاب تؤتوت كزينة نزمت أمت نزر إكتك أملو أسخاخيروم
ኣብ ንኡስብ ሓጋዝ ሎማ ዓመት 538 ሄክታር መሬት ፉል 5109 ሄክታር ምሽላ 13020 ሄክታር ቡልቱ ተዘሪኡ መብዛሕትኡ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዘሎ ብምሕባር ድማ ኣቶ ኪዳነ ህዝቢ ውሕሉል ኣጠቓቕማ ቃንጫን ሳዕርን ክኽተሉ ተላቢዮ ምስ ዝሓለፈ 4 ዓመታት ብምንጽጻር ዝርግሐ ዝናብን ዝራእትን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ብምሕባር ድማ ሓረስቶት ዓድ ፋካይን ዓድ ኣራይን ከባቢታት ሓጋዝን መሬቶም ንኻልኦት ስለ ዘካረዩ ተጸበይቲ ይኾኑ ስለ ዘለዉ መሬቶም ባዕላቶም ምስ ዘደላድሉን ዝሓርሱን ብርኩት ምህርቲ ክሓፍስሉ ከም ዝኽእሉ ሓቢሮም ኣብቲ ንኡስ ዞባ ምሕደራ መጋሃጫን ሕዛኣትን ከምቲ ዝድለይ ስጉም ከም ዘየለ ጠቒሱ ድማ ኣብ ማሕደርቲ ከባቢታት ኣብ ምሕደራ መጋሃጫ ናይ ገዛእ ርእሶም ሕግታት ብምትእትታው ውሕስነት መግቢ ሰብን ጥሪትን ምርግጋጽን ሳዕርን ቃንጫን ብዝግባእ ክዕቅቡ መኺሮም ብዘይካዚ ምድረ በዳነት ንምክልኻልን ብዝተገብረ ወፍሪ 27,000 ፈልስታት ጻዕዳ ቀንጠብን ሚምን ኣብ ዝተፈላለየ ቦታታት ተተኺሉ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ብምግላጽ ከዓ ኣቶ ኪዳነ ቀጻልነቱ ንምውሓስ ተራን ተሳትፎን ሕብረተሰብ ክዓዘዝ ኣተሓሳሲቦም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻን ዞባ ሓጋዝ ኣቶ ኪዳነ ክብሮም ኣብ መወዳእታ ሓረስቶት ጥቕምን ኣበርክቶን ሕዛኣትን መጋሃጫን ተገንዚቦም ጻዕርታቶም ክሕይሉን መሬቶም ካብ ምክራይ ክቁጠውን ብምሕባር ዝኾነ ተርእዮ ባልዕ ምስ ዝረኣዩ ተቐላጢፎም ክሕብሩን ስቡሕን ፍርያምን መሬት ከባቢኦም ብዝግባእ ተጠቒሞም እታታውነት ክኽዓውቱን ኣስሚሩሎ تكالات وهابتي أغلقلوت تريزم درجو أوز تحلوة أغلقلوت كهبا تعرتاتن زيادة كحيلة كم زقبا حلافي جنفر تريزم زوبا سميناوي كيبحري آتو جيلاز جولدو مس أبالات محبر تكال وهابتي أغلقلوت تريزم أبزكار ركب الزخاخيروم ኣብቲ ብ30 መስከረም ኣብ ባፅዕ ዝተኻየደ ርክብ ኣቶ ጊላዝጊ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህር ብሓፈሻ ከተማ ባፅዕ ካብ ብፍላይ ብርክት ዝበለ ቱሪዝማዊ መስሕብ ዘለዎም ቦታታት ከም ዝርከቡ ጠቒሱ ካብ ዓመት ናብ ዓመት እናበረኸ ዝመጽእ ዘሎ ቁፅሪ በጻሕትን ምእንጋድ ዝተፈላለያ ቱሪዝማዊ ትካላት ድሓን ዝኾነ ኣገልግሎት ይሂባ እኳ እንተለዋ ፍሕሽውን ምዉቕን ኣቀባብላ ንበጻሕትን ጽሬቱ ዝተሓለወ ኣገልግሎት ምድላውን ዓማዊል ኣብ ምስሓብ ኣገልግሎቱ ዕዙዝ ምዃኑ ክግንዘባ መኺሮም عماويل صفوف سلوطن رتعوي أغلغلوت نكرخبو أفلطو وننتي وهابتي توريزما وتكالاتا بمحدرا وساني كم زخونه زملكتاتو جلازغي دمر وصيت نايز امام اب توريزما وعبيتن وتاوي من صبراقن هاجرنا زهلوا استواصو بقليل كم زيت متاسميرلهم وكيل محبر وهابتي توريزم أغرقلو زبا سميناوي كيح بحري آتو ساميئل تخلب وغنو اتمحبر كابز مصر الجميرو طلبات عماويل نمملا عتوب سعرتات ككايد كم تنحن زلون بمحبر زن اب تحت صلالة محبر تطرنيفن زنطفان زكايدا زلوات تكالات نهزبي برتعاو واغا صفتن من تكهبا بقعتن محدرنن زبرخالو بايتا كفتر تلابيوم سلوطن زتمامن أغلقلوت مهاب محيال تمحبر قداس كم زغونه زغنزبو تساتف تأخيبا دما عماويل سلوط صفوفن رتعاون أغلقلوت كرخبو أب قربن مشطان واغازر فليات قدك قبرلو أب سروحهم زحقزوم سلطناتات كوهاب زبلون كالوتن دبواتات بمقراب طلبات عماويلوم نمملات عارتاتهم كبرخو مخانهم الرقاقيتهم كم أكل نايتي أب استفلالي كوابيتا زوباغاش باركا بهزبن تكالات تعنان حمام عصون مقوطار زكاة زلو تعري نبرتي كتمات سني تريد كوابي أم بمحاس حمام عصون مقوطار مع نتفتات كم زكايدو كابتو وتاز بتحنا حبريتا ملكيتهم كاب تساتف تماطوت أتو تخلاي جبرزجي أب زهبو حبريتا بغط علي زوهبو زلو تعناوي استمرتاتن غوسغاسن نقعت هزبي أم براخ العلا استواصو كم زقبرو تغيسو هزبي كوابي بتريد بمحزن نامسي أب متقامن تريو حمام عصون مقوطار حيال تعري كم زقبر بمحبار زكايدو ومعطوت مغصل تنايتي بموهاد من محدارن تكالات عنان ككاير صنحن اتفتات مخانو قريتهم أتو حامد عثمان دما نبرتي كتمات سنيت أنكي متحلاف حمام عصو زخونت أنتو زرابة حلو بوتاتات بصريت نمحازن نبرتي عمي سرحو كم زلو بملكات حمام عصو نموقوطار كل زكالهم نتفتات ككاير مخانو مرقاقيتهم ويزرو آزيا ببرغة بوغانا سالا زكاير زلو استواهاد نتفتاتن بسب مويات عنا زوهاب زلو تعناوي استمهرتاتن نقحات حبرتسب بمبراخو ترئيو حمام عصو كاب جيزينا بجيزين نانقل قولي خير كم زلو حبيرام كاب كلن أصان زباتات زبادوبوب زركبات كالات عنا زمتصو كيلاتات لابراتوري نايدم مرمرا شنتي كالكل كمون نحمام كقال عزخلو تهواسيان كم عصو بروسيلا بالهارزيان نمللاي مسارحيتات لابراتوري تطغيم كاز كايرو سراحات زتقالد سلطنا بجبرن كل حسابن باستفلالي كيلاتات نيتعود توهيبهم بزي كازي اتي سلطنا نأجابات مكل خادم مقوطارن حمام ايولا سنه مقبار حكمنا ميلاتات
ምክልኻል ረኽሲ ኣብ ዝብሉ ኣርእስታት ዘተኮረ መግለጺታት ብዝተፈላለዩ ክኢላታት መብርሂ ተዋሂብዎም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ኣቶ የማነ ሃይለ ኣብ ዘስምዑ ቃል ኣገልግሎት ላቦራቶሪ ቀንዲ ንጥፈታት ትካላት ጥዕና ስለ ዝኾነ በብእዋኑ ንክኢላታት ዝወሃብ ስልጠናታት ኣብ ዓለም ኣብ መዳይ ጥዕና ተበፂሒ ዘሎ ደረጃ ንምብጻሕ ስለ ዝኾነ ክድፈኣሉ ምዃኑ ብምሕባር ሰልጠንቲ ንዝቐሰምዎ ስልጠና ኣብ ግብሪ ክነጥፍሉ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ስልጠና ብወገኖም እቲ ዝተዋሃቦም ስልጠና ኣብ መዓልታዊ ንጥፈታቶም ዘጋጥሞም ጸገም ንምፍታሕ ሓጋዚ ብምዃኑ ኣብ ቀጻሊ ክድፈኣሉ ብምትሕሳብ ሕፅረት መሳርሒታት ላቦራቶሪ ኣብ ንኡሳን ዞባታት ክፍታሕ ሓደስቲ ቴክኖሎጂ ሕክምና ኣብ ስራሕ ሓገዝቲ ስለ ዝኾኑ ንምትእትታው ኣተኩሮ ክግበረሉ ዝብሉን ካልኦት ትርኢቶታትን ኣቕሪቦም ንጉዕዞ ልምዓትን መኸተን ህዝቢ ኤርትራን ጣዕሚ ዜማዊ እትገልጽ 8 ደርፍታት ብቋንቋ ናራ 2 ደርፍታት ድማ ብቋንቋታት ትግረን ኩናማን ዝሓዘት ወርሻሎት ናይ ወጋሕታ ዕንበባ ዘርእስታ ሓዳስ ኣልቡም ብሓደ ጥቅምቲ ኣብ ሆቴል እምባሶራ ተመሪቓ ነዛ ሓዳስ ኣልቡም ዘዳለወ ስነ ጥበባዊ ማሕሙድ ኣሕመድ ኣጋር ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ስነ ጥበብ ካብ ውልቃዊ ረብሓ ዘገላግል ድልድል ሰማዕትን ስነ ጥበባውያንን ምዃኑ ጠቒሱ እቲ ዝዓሞ ስራሕ ጉዕዞ ስነ ጥበባዊ ህይወቱ ኣብ ምብራኽ ዝለዓለ ተራ ከም ዘለዎ ብምምልካት ነቲ ስራሕ ክውን ኣብ ምግባር ንዝተሓባበርዎ ኣመስጊኖም ደራስን ስነ ጥበባውን ተስፉ ኪሮስ ኣብ ዝሃቦ ርእይቶ ስነ ጥበባዊ ማሕሙድ ብቋንቋ ናራ ዘዳለዋ ሓዳስ ኣልቡም ኣብ መጻኢ ኣብ ሞያ ስነ ጥበብ ንዘለዎ ሰናይ ራእይ ዘተባብዕ ምዃኑ ሓቢሮም ጋዜጠኛ ሓዋ እስማዒል ብወገና እቲ ሓዳስ ኣልቡም ኣብ ከብሒ ደርፍታት ብሄረ ናራ ዓብን ታሪኻዊ ቦታን ከም እትሕዝ ብምሕባር ደርፍታት ብሄረ ናራ ካብ እዋን ብረታዊ ቃልሲ ብዘመናዊ ሙዚቃ ተሰንዩ ክዝየም ከም ዝጸንሐ ብምዝካር ምድላው ናይዛ ኣልቡም ባህላዊ ጉዳያት ትግደፍ ኣብ ምኹስኳስ ክብሪ ባህልን ዕብየት ስነ ጥበብን ንዘካይዶ ዘሎ ጻዕሪ ዝምስክር ምዃኑ ኣገንዚባ ስነ ጥበባውያን ነፀረ ኣብ ገብረ ኢየሱስን ፋጥማ ስሌማንን ብጊድኦም በብግዚኡ ክዳለዉ ጸንሑ ጣዕሚ ዜማታት ኣብ ምብርባር ታሪኽን ምስጋር ክብርታት ዝለዓለ እጃም ከም ዝነበሮም ብምምልካት ስነ ጥበባዊ ማሕሙድ ኣሕመድ ንዝወሰዶ ተበግሶ ብምንኣድ ኣብ ዓውዲ ስነ ጥበብ ዝነጥፉ መንእሰያት ክሕይሉ ተላብዮም